Mahari Opa Mikael. Mahari Opa Mikael. Mahari Opa Mikael. Bene Oda.
እዚህ ፍቅርና ፍቅርን ከብድና አጎጻጉጽ ክንዛረብ ንኽእል ዲና ኣይንኽእልን ተባሂሉ ዘጠራጥር እዩ ብዝኾነ ወግዓዊ መደብ ክንጅምር ስለ ዝኾንና ኣብዚ ዘለናዮ ሓፍ ንበል ሰማዕታትና ክንዝክር ቆቡዕ ጉልባብ መሳል ዘሎ ዝክረ ሰማዕታት عرفت مزمور أبغى خلنا هجر أو مزمورنا أبغى خلنا
لعن من برنا حزنا أبتت أولانا انتخدنا حجي سألنا غيرنا سلام ديني وقوتنا نحس حراي عجيب بقبو مدبنا نجمر لنا إزي زريئو زلقو بقبو دانا مونحس بقبو دانا نحزنا ببوتانا حزنا له نخول نسا معك أخ نقول له تسفى قبر ببوتانا حزنا نخول تسفى قبر كنسا معك أخ كنسا مع كنسا مع
ጸጥታ ንሳማ ዕላል ኣለና ብዙሕ ግዜ ኣለና ከነርክበሉ ኢና ዕላል በቦታና በዓል ቅድድም ብጅግለታ ኤርትራ ኣብ ዓዲ ጣልያን 2025 ከምዚ ገይሩ ዝኣኻኸበና ምስጋና ነቕርብ ማሕበር ኤርትራውያን ተቐዳድምቲ ብጅግለታ ኣብ ኤሮፓ ምስጋናና እንደገና ንዓኹም ኣሕፍስ ኣቢልና ነቕርብ እዚ ቁፅሪ ኣብዚ ኣዳራሽ ዝሪአሉ ዘሎ ቁፅሪ እንተደኣኒ 50 ኮይኑ በብ10 እንተደኣ 100 ኮይኑ በብ10 ክረባሕ ኣለዎ ቅድም ባሊና ክንፃወት ከለናሲ ቡቾነ ዝበሃል መውቅዒ ባሊና ነይሩ ሞጉድ ገዚፍ ስለዚ ቡቾነ ትሽረፍ እያ ናብ 5 ናብ ገለ እዞም ኣብዚ ዘለኹም ከዓ ቡቾነታት ስለ ዝኾንኩም ወላ 100 ኩኑ 500 ኮይኑ ዝረአየኒ ዘሎ ገጽኩም ብርሃንኩም ሰሓቅኩም ልዕሊ ኩሉ ዝተንከፈኒ ግን ናፍቆት ናይዞም ኣብዚ ዝተቐበልናዮም ኣርካናት ተቐዳዳምቲ ብጅግለታና እዮም ንሶም መንገዲኦም ድልድል እዮም ነቲ ድልድል ዝቆሙ ዕኑድ እዮም ሕጂ በቲ መንገዲ ተመላሊስናስ ካብ ሃገር ወፂናስ ኣፍሪቃስ ሚናስ ዓለም ኣዛሪብና ዘለና ሳላዞም ኣርካናት ዝገበሩልና መርሓ ቅዲ ተቐዳደምቲ ብጅግለታ ስለ ዝኾነ ደጊሜ ነዞም ኣብዚ ዒድመኹም ብምዉቕ ሰላምታ ዝተቐበልኩሞም ምዉቕ ዝበለሳ ታሕያት በዓል ሰላም ሚኒ ካብ ሜሎ በዓል ፍስዓፀን በዓል ተኸስተ ኣኪድና ኣለዎም ኢና ክጎዩ ከለዉ ኣብ ውሽጦም ዝነበረ ናይ ውድድር መንፈስ እቲ ስፖርት ክሳብ ክንደይ ጥዑምን ምቁርን ምዃኑ ከዓኒ ሕጂ ክንደይ ዓመታት ዝተራኺቦ ብናፍቆት ሓዋዊፎም ክሰዓዓሙ ከለዉ ገለ ክሕምዎም ክርኢ ከሎ እንድሕናት ክትጎርፉ ክሲና ኮይናስ ቦቕ ናፍቀ ኣስመራ ናፍቀ ማለት ኣስመራ ናፍቀ መኽፈቲ ካብ ሰናዳይት ኮሚቴ ሌትን መዓልትን ፅዒራ ንዝበለብዚ ዝገበረትና ዘቀራረበትና ቢንያ መስመላሽ እንኳዕ ድሓን ነፃኹም ክብል መጀመርያ ኣብ መድረኽ ዕድሞ መጀመርያ ኩልኩም ኣጋይሽ ካብ ርሑቁም ካብ ቀረባን እንኳዕ ድሓን መፃኹም ክቡር ቆንስል እንኳዕ ድሓን መፅኻ ጀነራል ቆንስል ናይ ማንቸስተር ናይ ሚላኖ ኩላትኩም ዓበይቲ ገዳይም ተቐዳደምቲ ባህራናት ኩሎም ሓያላት ሙዚቀኛታት ወዲ ፈራዳዮም እንኳዕ ድሓን መፅኻ ሕጂ ቃል ኣቦበር እንሰሚዕና ኣነ እንኳዕ ድሓን መፅኹም ጥራይ ክብል ቸርማን ንሱ እውን ቃል ናይታ ማሕበር ከስማዓና እዩ ሊጃሞ ዳሊጆም ሊጃጅም ሊጃሞታት ያኔለይ እተን ክብለን ዝሓሰብኩ ወዲ ፈራላይ ዳጋይልዎን እተን ቆልብ ፅሓፍኮም ንድዒ እታ ፅሕፈይ ሰድለዋ ኸይኮነ ዝኸበርኩም ኣባላት ቆንስል ሚላኖ ኣቶ ተክለሰንበት ኢማም ከምኡውን ኣቶ ዮሃንስ ለባስ ክቡራት ቤተሰብ ስፖርት ብፍላይ ከዓ ስፖርታውያን ተቐዳደምቲ ብሽክለታ ኣቐዲመ ብሽም ማሕበር ሕብረት ብሽክለታ ኤሪትራያን ሳይክሊንግ ዩኒየን ኣብዚ ናይ ሎሚ በዓልና እንኳዕ ብሰላም መፃኹም እንኳዕ ብሰላም ኣረኻኸበና ይብል
لومي أبز ترخيما زلنا ككل خلنا عالم كاب إترا كاب سمين أمريكا كاب أوروبا كاب إسيا كاب أستراليا وزت أزمت أنا كوينو بفرعين نظام جعلنا آياتنا بحران تقرأتي أبزبنام زبركتوان قدرت مشكلة حاجنا عز حجي التي إحنا يوم زلنا حنبتة لعل كده ويعبركتو خمسنا برامن حجون كم زلوامن بمجلات عدنا قطنا مسجانا لمقرابي بتابعين تمركز ليت فوق نازل بعال نبدأ معنا مسانا بينهم نمتنبالن سنة غباوين هاجرنا موسيقيات درستي سألتي غازينات تكنيشانات كلهم تقريبا زلهم ببدحي تاريخهم سلازلو لعل مسكانا نقرب لهم تعريف هؤلاء سبورتن سنة طبابن مسانيتيهم إذن بحالات تقلالت آياتنا خولا درو خلو كومولتهم دحيرهم سعيبهم زموتو تقلالتي زرعهم عب سمانياتات عب تسعاتات نبرو تقلالت خولا درو خلو إتي وددر كايد كل جزي عب سمرا بعندمانيا وي عب سينما روما ويكا مونوبوليو انتاي وزقبل نيرو درفتات يسمع نيرو حجي تشقت يسمعنا بلا موسيقاتات ناي كاسساتات جميل كسبعاتات زدرفنا بلا درفي ناي من يتينا ناي زوم عبد الترخيم دلو بهارات سنة باباياني زوم بهارات علامتن زم بهارات سنة قوان تاريخهم كعللو خلوا سلام بهار خلوا نايكل ذكيرهم كعللو خلوا لومي يعزم نيره نعلمت تسوانت حيلهم كمون سلام بيني مس حيلة دورو مس يجينا ناسكلهم يعللو نيره نافقتهم نايم حق زي نوستالجيا إذا فترة الكام نوستالجيا تعب التقرنيا نافقت ويكا مدفنا يا بحالي لنا يا ودفنا مدفنا فترة الكمال هذه سلازي تي سبورتن سنة قبل بحالي بعف كنتنا برا على هجرنا لمز خطاري عن توي كمو خل على الكلام سبورتن سنة قبل بحالي زخيد مسبركو عقلي الطفل من تايلني وسبورتن عجنزل ما ندير يلني سلازي تي سبورتن سنة قبل بحالة خير كم زلوا إذا نعلم بعنا فليس قبله بجك هذوم معي عندما سبتلقى جاكانو آياتنا بدحريهم تسحبوا كان ثمانيات جميل كان تسعات كسر حجز ولا درزلو مع كروتن مأسياتن ببزحي مركابهم خون كله عدل توحيبهم بعلم زفالتولون تاريخهم زادن تولون مدرخ تدابيو خمزلو هنحبر نفتو إذا محبر قلت مشكلتها إريتران سايكلين يونيون شحن عتميتن تسعان جميرة أبشحن عتميتن تسعان بمكنات ماي بولينيا فيستيفال شعوذنا بورتا قلالمتي أبظلو حباتهم كاب تسفالتت حيلهم جميل كاجيكانت بعن ودقينهم بعن داويت مسفن يمان سبلهم حجون عبارات محبريهم شعوذ مسرتوا محبريهم شعو وددر غيرهم بولينيا نمدما كابو جميرة سكاب حجي سرين قابلت خيلالا أتوان سوسا بسحو عبارات علونا بزن عينومي بعال تسوسا لاب 120 عبارات كم زخون تسفى نقبر مالك
እዞም ገዳይን ባህራት ተቀዳደምቲ አያታትና ወላ እኳ ታሪኾም ባዕሎም የዘንቱውና እንትኾኑ ኣነ ብዛዕባኦም ሓፅር ኣቢለ ንእሽተይ ነገር ክገልፅ ኣፍቅዱለይ ብመጀመርታ እቶም ብዝተፈላለየ ምክንያት ኣብዚ ዘይተረኽቡ ገዳይን ተቀዳደምትና ክጅምር እቲ ዘይተረኽብሉ ምክንያት ካብ ዓቕሞም ንላዕሊ ናይ ቤተሰብ ወይ ናይ ስራሕ ክኸውን ከሎ ወላ እኳ ምሳና ኣብዚ ኣይረኸቡ እምበር ኣብ ዘለዎ ኮይኖም ምሳና የብዕልዎ ከም ዘለዉ ተነረጋገፅ ንፈቱ ቀዳማይ የማነ ነጋሲ ክመፅእ ኢልና ተፀቢና ኢና ግን ኣይሰለጦን ብስራሕ ምክንያት ክመፅእ ኣይከኣለን የማነ ነጋሲ ካብቶም ሓያላት ተቀዳደምቲ ሽም ዘለዎም ተቀዳደምቲ እዩ ውድድሩ ኣብቂዑ ከዓ ሱቕ ኣይበለን ከም ኣሰልጣኒ ኮይኑ ዘገልግል ዝነበረን ዘሎን እዩ የማነ ነጋሲ ካብቲ ናቱ ኣበርክቶ ኣብ ኦሎምፒክ ናይ ዓለም ውድድር ኦሎምፒክ ኣብ 1964 ኣብ ቶኪዮ ኣብ 1968 ኣብ ሜክሲኮ ዝተኻፈለ እዩ ካልኣይ ፍስሓ ሃፀን ዘላፅን ወዲ 4 ፍስሓ ሃፀን እውን ከምኡ ኣስመራ ፍስሓ ሃፀን ዘላፅን ኣስመራ ኣይሰለጦን ክመፅእ ብስራሕ ምክንያት እሱ እውን ሓያል ተቀዳዳማይ ዝነበረ እቶም ሽዑ ትዝክርዎ ክወዳደር ከሎ ፍስሓ ሃፀን ነታ ፀወታ ዘውዕያ ነበረ ተፃወታ እዩ ክእለት ነይርዎ ናይ ስካቶ ምግባር ናይ ምህዳም ካልእ ዝፍለጠሉ ፍስሓ ሃፀን ወዲ 4 ማይ ኣብስስለ እዩ ዝብል ነይሩ ሕጂ እንድሕር ክጎየ ከሎ ማይ ኣብሲሶም ገፂቦ እሞ መሊስ እዩ ዝሕይድ ሕጂ ታሪክ ኣለዎ ምስ በዓል ምስቶም ኣካየድቲ በቲ ግዜ ትነበሩ ታሪክ ኣለዎ ምስ በዓል ኣቦይ ሓሳይ ሚካኤል ማለት እዩ ብዙሕ ተዝህሉ ነይሩ ብዙሕ ዕላላት ታሪክ ዝነገረና ነይሩ በየነ ስምዖን እሱ እውን ብናይ ስድራ ቤት ምክንያት ክመፅእ ኣይከኣለን በየነ ከዓ ሓያል ተቀዳዳማይ በየነ ዝፍለጠሉ ብጀካ ብሽክለታ ዳርጋ ኣብ ብዙሕ ስፖርት እዩ ዝኣቱ ኣብ ማኪና ኮርሶ ማኪና ውንወዳደር እዩ በየነ ኣብ 1973 ምስ ብፀቱ ኮይኑ ካብቶም ወርቂ መዳልያ ኣብ ሌጎስ ወርቂ መዳልያ ዘርከቡ ማለት እዩ ሕጂ ኣብዞም ምሳና ተረኪቦም ዘለዉ ንእሽተይ ክብል እዞም ኩሎም ምሳና ተረኪቦም ዘለዉ ትሪእዎም ዘለኹም ኦሎምፒካውያን ተቀዳደምቲ እዮም ብመሓሪ ኣበባ ሚካኤል ተጀሚረ መሓሪ ኣበባ ሚካኤል ኣብ ኣስመራ ኣብ ከባቢ ኣልፋሮሜዮ ውድድራት እንዳርኣየ እዩ ዓብዩ ሕጂ ካዕልለና ከሎ እቲ ትሬኮርድ ኣብ እቲ ግዜቲ ኣብ ኣልፋሮሜዮ እዩ ነይሩ ደቅባት ተወዳደርቲ ከምኡውን ኢጣልያውያን ተወዳደርቲ ክወዳደሩ ከለዉ ይሪኦም ነይሩ ብዙሓት ተቀዳደምቲ ቅድሚኡ ዝነበሩ ሓያላት በዓል በርበረ በዓል መሓር ክፅውዕ ከሎ ኣያ እዩ ዝብሎም ኣያ ወልዳይ ኣያ ገብረታቴዎስ ገለ እንዳበለ እዩ ዝፅውዖም እሳቶም ክወዳደሩ ከለዉ እንዳተዓዘበ እዩ ብሽክለታ ፍቅሪ ሓዲርዎ ድሓር ብሽክለታ ክጅምር ምስ ደለየ ዕንቅፋት ኣጋጢምዎ ብሽክለታ እኳ ተረኸበ ሓዉ ግን ብሽክለታ ይተወዳደርን ይኸይኑ ኣፈራሪሕዎ እታ ብሽክለታ ንዓኻን ነታ ብሽክለታ መጋዝ ገይሩ ክቆርፀሉ ነይርዎ ሕጂ መሓሪ ፈሪሑ ገዲፍዋ ኣብ ኩዕሶ እግሪ ኣትዩ ነይሩ ኩዕሶ እግሪ ከዓ ምስቶም ፍሉጣት በዓል ፓቼ ገለ ምስኦም ጀሚሩ ነይሩ ድሓር ግን ንዓና ክሕሸና ማለት እዩ መሓሪ ኣብ ብሽክለታ ተመሊሱ ኣብ ዝለዓለ ደረጃ ኣብ ኦሎምፒክ ክወዳደር ክኢሉ ማለት እዩ ካብተን ዓበይቲ ውድድራት ዝገበረን ኣብ ኦሎምፒክ 1968 ሜክሲኮ ኣብ 1972 ኣብ ሚኒክ ተሳቲፉ ማለት እዩ
ፍሳጼን ገብረ ኢየሱስ ከዓ ብፍላይ ኣብ ናይ ዓቐበት ውድድር ሓያል ተቐዳዳማይ ዝነበረ 4 ግዜ ኣካታቲሉ ዘውዲ ሻምፒዮና ዝረኸበ ተቐዳዳማይ ፍሳጼን ሓያልን ህልኸኛን ተወዳዳራይ ነይሩ እቲ ህልኽ ሕጂ እውን ኣለዎ ወላ ሸምቢሉ ኢልኩም ገለ ከይትብሉ ህልኸኛ ስለ ዝኾነ ተጠንቀቑ ኣብ ዓለማዊ ውድድራት ኦሎምፒክ ኣብ ቶኪዮ 1994 ኣብ ሜክሲኮ 1998 ኣብ ሙኒክ 1972 ሰለስተ ግዜ ኣብ ኦሎምፒክ ተሳቲፉ ክብረ ወሰን ሒዙ ዘሎ ተቐዳዳማይ እዩ። ከምኡውን ኣብ መላእ ኣፍሪቃ ዝነበረ ውድድር ኣብ ኮንጎ ብራዛቪል 1995 ከም ዝተወዳደረ እቲ ታሪክ ይነግረና ማለት እዩ። ሳልሳይ ሳላምቢኒ ካሜሎ ሳላምቢኒ ዝፍለጠሉ ብናይ ስፖርታዊ ወይ ቦላታ ውድድር እዩ። ሳላምቢኒ ብዙሕ ውድድራት ብዙሕ ቦላታ ዝስዕር ስለ ዝነበረ ሓደ ጋዜጠኛ ክንደይ ሳዕ ስዒርካ ትኸውን ኢሉ ሓቲትዎ ሕጂ ሳላምቢኒ እንታይ ኢልዎ እንድዒ ኢልዎ ምክንያቱ እቲ ዝስዕሮ ነበረ ብዙሕ ብዙሕ ክዝክሮ ኣይከኣለን ስለዚ እቲ ጋዜጠኛ በርክ ንዝዝኾን ቦላታ ሓስዒርካ ምስ በሎ ኢሉ እታ ቁፅሪ ነጊርዎ ባዕሉ ሳላምቢኒ ብሓደ ይዕምለና ኸውን ሳላምቢኒ ኣብ 1994 ኣብ ቶኪዮ 1998 ኣብ ሜክሲኮ ዝተወዳደረ ኦሎምፒካዊ ተቐዳዳማይ እዩ። ናይ ሳላምቢኒ ቁሩብ እቲ ዕላሉ ብዙሕ ፅቡቕ እዩ ኣብቲ ቃለ መሕትት ምስ ገበርናሉ ዘዕለለና ሓንቲ ነገር ክልተ ነገር ዓሊልና ነይሩ ዝመስል ቃል ሓንቲ ካብኣተን ብሽክለታ ምስ ረኸበት ኣብ ብሽክለቱ ከይዱ ኣብ ናቦይ ተለላሰ ጋሽክሊስታ ከይዱ ተሓላሊዋ ነገ ሞዲፊካ በዝተዋሽሖም ናይ መደበር ሰንዓ ከምኡ ገይሩ ተሓላሊዋ ብሓር ሒዝዋ ምስ መፀ ኣብኡ ምስ ረኣያ ነታ ብሽክለታ እንታይ ሞ እዚኣ ብሽክለታ ይመለትን እዚኣ ካንቸሎ እያ እቲ ካንቸሎ ማለት ከቢድ ብዝበት ዘለዎ ሕሰቦ እዝና ሕጂ እዞም ናይ ሕጂ ተቐዳደምትና ዝወዳደሩለን ብሽክለታ ካብ 9 ፓውንድ ገለ መጠን ኣይካታን እየ እተን ናይ በዓል ሳላምቢኒ ዝወዳደሩለን ዝነበሩ ግን ዳርጋ ካንቸሎ እየ ነይረን ግን ከምኡ ኮይኖም ኣስዕሩ ነይሮም ካልእ ዝበና ሳላምቢኒ እንታይ ኢሉ ኩሉ ግዜ ዓለኛዊት ከይደና ክንምለስ ከለና ትዝከረኒ ኢሉ ምስተመለስና እንዳሻህና ኣትዩ ሽዑ ሻሃን እዝዝ ኢሉ ከምዚ ናይ ሎሚ ኣብ ሆቴል ተታሒዞም ፕሪሞስ ይኮኑ ገለ ይኮነን ሽዑ ፋታ ተኺልካ ዓባይ ነገርያ እንተዘይኮነ ሻሃን ባልን እያ ሽዑ እንታይ ኢሉ ሳላምቢኒ ትዝከረኒ ኢሉ ኣብታ ሻህ ኣቲና እታ ሻህ ትመፅእ ባሊ ትመፅእ ኢሉ ካብ ባሊ ኣብታ ሻህ ተኻቢልካ ትበልዓ ከለካ እሳ እስካብ ሕጂ ዝዝከረኒ እዩ እዚ ፓናቶነሮ ብሪዮሽ ዶ ገለ ፓስተር ዝበሃል ዋጋ ይብሎ ናብ ቅድሚ ኣይብሎ ስለዚ እታ ናይ ሻህን ባልን ኖስታልጂያ ዓላማ ተስፋገዝ ሓይሎም ከዓ ዓለምና ኣብ ናይ ዓቐበት እውን ሓያል ተቐዳዳማይ ኣብ 1974 ሻምፒዮና ኤርትራ ተሰሪዑ ዝነበረ ውድድር ኣከታቲሉ ኩሉ ሰዓት ሻምፒዮና ዝኾነ ተወዳዳራይ እዩ ኣብ ሌጎስ 1973 ምስቶም ውፀቶ ኮይኑ ወርቂ ማዳልያ ዝረኸበ ተቐዳዳማይ እዩ ተስፋገዝ ናይ ሌጎስ ሓላፍ ኣላቶ ምስቲ ሓላፊኡ ሽዑ ዝነበረ ሓላፍ ናይ ብሽክለታ ናይ ኢትዮጵያ ማለት እዩ ኣቶ ገረሙ ገንቦባ ዝበሃል ሒዝዎም ከይዱ ኣብ ሓደ ፓርክ ክዛወሩ ከይዶም
تعلم مسافة عدالة أنا في بلاشوا بعلو تصادق تنقلنا عشنا. أتصور بالجيران تتصور كل زمان يتقدم تتصور ولا معقد ولا ما يسحب ولا ما يفوتا أقول له جيران بجيكا اسمها زرقونا بالعوضات عليه ثلاث ربنا بالعوضات عوضات يخلوا أبيها الأول مستوى حياة خلالنتي في بحرون بعال موزر في بحر فلوت على رماي دتيمو زسعادة على رماي جيران شحنت عتمي تنسان شمونتن هم شحنت عتمي تنسان عن كنتن أولمبيك تساقفوا هم أول جيران تحطي بين حبر وبين سر ما يمشي تحيت فلي بشمو تطوع كانتا غيرو جيران تطبع كانتا غيرو أبي ترى نمول غيرو يحدث غيرو معناتي سلبي جيران كابتن سكان حدي أنا على بعض الحدود على رمتي أنا تقال جماعة بلاي والنعم والمساعدهم عبد سبعة زنبلة عم إترا وضد الحيان ولا بلاي زنبلة بلاي والنعم سامع نزيد تسميه وحقيقة بنا تعملنا حبس مكنياتو كاب أركان الأسرة أمد رحل إنه وزح زعلوا أصعب يبلي من معلوم أنا قلنا مخالط تاريخه تجلد صفاته عمونا كزلهم كزلهم زي قطعني أبوي كحسين كيل أبوي كحسين كيل أعطي بوستر صوت أنا يوم أعطينا يوم أنا أبوي كحسين كيل كابتن أبيت ما رحتي ما مشكلة تاي زون تريهم ضربكم بحرات قدامتي كموضوع يوم تريهم بزعبا أبوي كحسين كيل بلوتسنا تلكمو دارك أقول معتي زوج التاريخ متحدث زوج التاريخ هلو أبوي بكيل بلتي أنا كان أكاي مشكلة خوي نزل حين صحافة مشكلة ثانية للحال بريزنت مشكلة ثانية للحال أبوي بكيل بريزنت عند رحلة بتجي وقل بتجي قبل لما نسمع أنا بريزنت من عن الصراحة يا مشكلة الإنسان أنا بدن تي بتجي ما بحني مسحت له وي هذا كمبيوتر حاجة زي وي كان هاي إسرائيل وبدأ تقدم بتجي يوم وزح قام خينا بلا بعلاتهم حتى تاتاوتهم ما قدرت أنا إلى ما أي بلد كورونا بروح حتى تاتاوتهم عادت عليهم كايدو عربي حسابتي وصار مسكنا الوقت الفوم هذا ملاتي مشكلة حكمنا فلي على إطار مشكلات فلي ما كان أنا عارف فعلا بوزعها خلال الصوت عبد حدا وكان مشكلات ساي بحري يمكن عادي زمنه بحري اليوم بحري حاجة مشكلة أخرى مشكلة أبو الخلاي مشكلة صوته مزرعة مثلا مثلا الكتاب عدد الجنسية هاي زي مشكلة صباحات الإطلاع حديث فيكم وزح سايكلينج نيشن تقولهم طبعا هيجي سايكلينج نيشن على الفضل معناته هذا في تصديق مشكلة هذا الحوارات طبعا سايكلينج نيشن ترى مثل ما يقولون بجيك هذه مشكلتها الإعتراض فوري مجال الدولة تايو حدثات اليوم ما يترافق حدثات معنى سام أخبره وخيف
مجدنا عم مشكلتها حدا فوزي بقولنا مشكلتها مشكلتها بحر ترافيك ما راح تقول كان عليكم فوق لو يدخلوا على بعض علامات ترافيك بقول بقول سواء كنت تحقيق ولا كنت ترافيك بعد أتركه عندي هذه بعض سنة فلان أبغى شيء هذا اسمه أبغى شيء مشكلة تاجرهم الخدود يصرحون خدود متوسع الخدود عندي إذا كان شيء عدة بينهم تحدث برمائم خدود ترافيك زي خدود الوطن وريدهم مشكلة خدود أبغى ما حدثهم عندي حاجة تقول لكم ترافيك وبدي يحزرون إذا كان شيء كنسي كان عدة بينهم حزام على كتاتهم معه كتاتهم أشي أبغى أشي كذا أيضا نحن نريد تطبيق أبغى أشي أنا ترافيك هكذا مشكلة تحسون حاجات اللي تقدرها قل تجيكم عن تكابهم عن تحسبون من تايونا واي زودري أنا لا إزداد هذا المسائل إزداد هذا قبيته كي يلومه أو هذا بيتوني هذا هو ماذا لكن هذا كله يعني يا أميرنا بالجام كان بيتحفظ كونسل ميلانو هاي قاعد حل مساهم قال بخبري عدو محمد رخ ودي إمام كلهم معركي تحبي سيف الفن لقى شو سحنت ندعي تملي سيف أو سنحي نكلم كذا كيري أبدأ ما نبي أب كبابين ده بحبش سيف ثم أنا الجن يزالوا لهم دلنا لجن يزخون نعم كيف ولا جل نحن زال بابو هو كن بدو نعم شفت أب تشوفه هنا هم بتوانتي بتعني بتبلوش هيوت نور الوان نعوذ بكل الله حجي تحدثوني مع خاطركم كل الله أنا أبدي كما قال شاء يكون تقبلوكم ضلهم فحبنا بتسر نتأخذ دلنا من تسر يعني بتعمل تذكروا تخيكم سنبات ما ينقو بشكلتها هنا صوني بزعبا بشكلتها إعلان صولوس بالعباس بشكلتها إعلان بزعبا خطوصي إعلان كنس إعلان هي خياته خمس زقورة كم أكتب لي خط حلفون روحهم ساعتوا خاب زعبات في المسجد ولا سنبات ناي بشكلتها وضد الكعت الزارة ناي كل شو كذا خدقتني كذا خسريا أزيو فاست زغنة هو نيرو مسوها خالد درتاك نيرو نجي هيوزنا مروق دغورو ندعو كل فانكم ماي بوليس أوركسترا عبدنا نتاي درتاك دورو أملاي مكاش نحمد إن أنتاي بل كابلي مثلاتي زنقوانا فني مسألة كرسل عدي حسني نطبع لي يزرون نير إذا كنت كره الله حاجي من سياسنا يسوس ساعات يخاف الفكر أفتوان كا زوم حجب جغمينات سمنهم نيسوس ساعات من سياسة منيرهم
دحرجن جلينا نبدأ بخيرنا ما لشي حاجة بندلي قال خا تسجيل صحفة حاسينا حتى سزابيسينا نرنا هجي نعوي الزخاخيروني بتعمي كحسبونا يكالكم بزغلة نقعد حمل صحهم بتعمي بسينا كما جاي شافكم تقبلكم ضلهم تلاكم بيتسد كدلنا قيم سلة تسمعني نزلوكم ضلهم بزغلة اتعبد ديسكم ضلهم علامة غزيني نفي ليجندر لهم تاريخ عوضنا صراحتنا ما يرسى مزوم حيجي زلو من ساف كتلو ليو مفتنكم عبنا جري بحري أب حضرنا أنا بشيلة بحري يدل عنه وشيء تبع حج النبي الله أفضل ساكت ناسي أبدي كنت أول حلمين جم قهدو خيم تكيمهم تكأول دول فيكم إذا حدث زبرنا جايو تحسكم دولهم علامة أوصلوا عبد العليون معكم في الثاني نادي نايس بوس نايس سايكلين قداي نمم أبل يركب حقافات من مزع بجنزوهم ومواتكم كتحجزوا تفتون سلطلهم إذا عبد يسكنوا دولهم علامة غزيني خلصوا عبدهم كا عواتنا سالتهم نميركم عبدهم كعلنا أجهم نزمدت سنداكاينا خلنا ناهم زرعي في أفريقيا قدامي تعواتا كوين لكم بسنة ودي جام حنتي كيف تخبرني دي حسب نيران سلام ديني حنتي بكيري شاي تابعنا نايسان ماركو دي أنا جلمسيس تبو حسب نيران إذا باني قل أنا هم كمان نقبرنا دين عبينا أتوب سبب كي حنسا مع استملمه بلوغ إلى داوت أتوقع ترى تازم قصة حسكات وقت بزمانه قال ناي أوروبا تقدمتي بشكل محبر سمعت نقرأ من الله كسمعنا أبزي عدم ناهم أم مدرخ هل كتسمعنا باسم تام حضركم أنا قا بعلم بعد زنا أشكو خون خلي حاجة كله تقريبا تجزي دم شيء أكمل يوم كارينا نتوم عبيت تقريبا تي كمل يوم أبزي كاركب فعارم سوزونا دامبر أنا نزي مدرخ دوك عكونكم تايو أنا ناو دسالي بحال كوركال عليكم مالتي بآية كونن تزربا كان تايزو غنا سيدي بس مدرخ ديو تزارب لو خيتبلو مالك مالتي أنا بساحة توليدة أب 8 ساعة موداتا دحريو كم كله خا أب سمرع عليه أو قدمش كتار جميلة نهاجر وكذا أب مودار ونبتعه موداتو أبزي أوروباون بروفيشنال كوين وراد الميرا مالتي ساعة موداتا فاشن إسرائيل
ማሕበር ሕጂ ኣበጊስና ዘለና ብናእሹ ክንብሎም ከማን ከም ዓል ሃብተ ወልደ ስምዖን 3 ግዜ ዙር ኤርትራ ዝወሰደ ዋላ እውን እዚ ናይ ፕሮፌሽናል መንገዲ እውን ከፋቲ በሪ ምስ ኤፍሬም ተወልደ ጉንበሎ ብሓንሳብ ኮይኖም እዮም ነዚ መድረክ ናይ ቅድድም ሽለታ ከፊቶም ኣብ ፕሮፌሽናል ደረጃ ክበፅሕ ማለት እዩ እዚ ካልእ ክዱን ምዕራፍ ስላሴ እዞም ኩሎም ኣካላት ኣያታትና ንሶም ነዚ ኩሉ ሰረት እዚ ተዘይስሩትዎ እቲ ሰንሰለት እቲ ቸይን ተዘይቅፅል ነይሩ ብኣቐና ኣቢሉ ናብዞ ናእሱ ተዘይሓልፍ ነይሩ እዚ ሕጂ በፂሕና ዘለና ደረጃ እንታይ ይበፅሐን ነይሩ ስለዚ ክብረት ይሃበልና እንኳዓሲ ምሳኹም ከዓ ገጽ ንገጽ ተራእይና ኣብዚ ብምቕፃል እዛ ማሕበር ቅድድም ብሽክሌታ ኣብ 2023 ኣብ መወዳእታ ዋዕላ ኣካይዳ በቲ ዋዕላ ድማ ኣብ 2024 ኣብ ሃገረ ሽወደን ውድድር ተሰሪዑ 2-3 መዓልቲ ኣብኡ ውድድር ኣካይድና ማለት እዩ እቲ ዕላማ እዛ ማሕበር እዚኣ ሕጂ ናይ ሎም መዓልቲ ዛዕባታት ጥርናፈ ገዳይምን ንጡፋትን ተቃረብቲ ኣብ ኤሮጳ ንቕመጥ ጥራይ እዩ እዚ ሕጂ ተኣኪብና ዘለና ናይ ሙሉእ ዓለም ንኸውን ከሎ ንሕና ግን ንኤሮጳ ጥራይና ንውክል ናይ ኣሜሪካ ሰሜን ኣሜሪካ ናቶም ኣለዎ ንሕና ግን ናይ ኤሮጳ ጥራይና ንውክል ማለት እዩ ካልእ ከም ካልኣይ ኣርእስቲ ዕቑር ሃብቲ ወይ ፀጋታት ብመንፅር ቅድድም ብሽክሌታ ኣብ ሃገርና ማለት እዩ ኣብ ኤሮጳ እውን ኣለዎም እዮም ተቐዳደምቲ ኣክቲቭ ግን ዝያዳ ኣብ ውሽጢ ዓዲ ከነበርክቶ ንኽእል እንታይ ነገር ኣሎ ዝብል ነገር ማለት እዩ ካልእ ድማ መፃኢ ወይ ራእይ ቅድድም ብሽክሌታ ካብ ኤርትራ እንታይ ክኸውን ንኽእል እንታይ ከነበርክት ንኽእል ቅድም ኮምረሻ ተስቂልካ ትኸይድ ከም ዝኽብልዎ ፀንዑ ተመሊስካ ባነሻ ትበልዕ ኣብ ሰዓት እዚ ከመይ ክበፅሕ ኣሎ እቲ ዝገበርካዮ ትሬኒንግ ትሪኦ ዶ እዚ ወዲ እዚ ኮታ ወሲዱ ኣሎ በሃል ነይሩ ንሕና ክንዓቢ ኮለና ድሕሪ ትሬኒንግ ናብፅሕካ ኣታ ቆልዓ ኮታ ከይትወስድ ስዒልካ ዘየድልየካ ክንዚ ኪሎሜትራት ኣይትኸይድ ትበሃል ማለት እዩ ሎሚ ግን እቲ ቴክኖሎጂ ስለ ዝተቐየረ ብፕላትፎርም ናይ ትሬኒንግ ኣሎ ደኺምካ ዲኻ ፅቡቕ ዲኻ ዘለኻ ትዕርፍ ዲኻ ድግበኣካ እንታይ ኒትሪሽን ትወስድ ኣለኻ ኩሉ ስለ ዘበለ እዚ ነገራት እዚ ኸ ኣብ ውሽጢ ዓዲ ከመይ ጌርና ኢንቴግሬት ጌርና እዚ ሕጂ ተበፂሑ ዘሎ ሓደ ቢንያም ካልኦት ተቃደምቲ እውን ኣለዉ እዚ ብዝሕ እዚ ኣብ መላእ ሃገር ኣስፋሕፊሑ ብዙሓት ተቐዳደምቲ ከመይ ጌርና ነፍርየሉ ዝብል ራእይ ዘለና ማለት እዩ ድሓር እቲ ኣብዛ ኤሮጳ ዘሎ ቴክኖሎጂ ኣብ ዓድና ከመይ ጌርካ ኢንቴግሬት ትገብሮ እቲ ነገር ማለት እዩ ብምቕፃል ካብቶም ዕላማታት እቲ ጥርናፈ እቲ ሓደ ካብቲ ኣገዳሲ ጉዳይ መብዛሕትኡ ሰብ ኣብዚ ኤሮጳ ምስ መፀ ኣብ ዋኒኒ ፀኒሑ ጉዳይ ሂወት ኣሎ ስራሕ ሓዳር ኣሎ ገልጠንጠን እቲ ሂወቱ እቲ ነብሱ ሕጂ ረሲዕዎ ፀኒሑ እቲ መብዛሕትኡ ተቐዳዳማይ ኣነ ንባዕለይ ሕጂ ትሪኢ ዘለኹም ድሕሪ ቅድሚ 3-4 ወርሒ 104 ይምዘን ነይሩ ሕጂ ከባቢ 27 ኪሎ ጎዲለ ኣሎ ሕጂ እታ ሸዓ ዝገበርናዮ ውድድር ሞቲቬሽን ዝገበረትኒ ክገብር ኣለኒ ብምባል ነብሰይ እውን ዝሰርዐ ኸይደ ማለት እዩ ስለዚ ንዓይካ ዘይኮነ እቶም ካልኦት ተቐራርቡ እንተኾነ ሓጋዝ እዩ ማለት እዩ ከምኡ ልክዕ ከምዚ ተሓጒስና ሕጂ ብሓጎስ እናተባዕል ፀናሕና ተዘክሮታት ተሓጊስ ተኣኪብካስ ነቲ ናይ ቀደም ዝገበርካ እያ ዝዝከር በቃ ባህታ ይፈጥረካ ትዕልል ኮለካ እቲ ዝገበርካ የሽዑ እኮ ጌርካ ዲኻ ፀኒፍካ ዲኻ ጉኒ ተባኢስካ ዲኻ ግን ፀኒሕካ ትሕጎስ ትስሕቐሉ ነቲ ሰባኢስካ እያ ዝነበርካ ማለት እዩ ካልእ ሓገዛት ነበርካት ንኣብነት እዚ ማልያ እዚ ሃገራዊ ጋንታ ምናልባት ኩሉ ሙሉእ ኮይኖም ስምዓና ይኽእል ይኸውን እቲ ዓወታ ስለ ዘሎ ግን ብዙሕ ክውተፍ ዘለዎ ጉድለታት ኣሎ ስለዚ እዚ ኸ ብመን ይክሽፈን ብመንግስቲ ጥራይ ዝሽፈን ነገር ኮይኑ ኣይስምዓንን ንዓይ ወላ ብማሕበር ደረጃ ክሪኦ እውን
كم من سترة تسبيت كل لو خوي مش عايز معنا المعنى لا شوي إحنا كم إترا زيادة نزوم حدش تولده أنت نحن إذا حلفنا حرب زبوط القوة كي حلفهم بنتي بمتى كان حجزهم أنت سمعت لي أنت حسب لي أنت سمعت أنا لي خلي ركبات المباراة كم يمكن أن حجزهم بالريتو مالتي أبزا محبر أصلا 9 دغون تأكيدهم يوم أبزا حلف عامت حجونة القصري دابر والسفيد خيطلو مبزحت أم ناقش تقرأ لنتيا ناقش تقصاري 20 سنة 4 ساعة 10 شمونتهم نعلو مالتي أبسط فلا يكون معك مالتي أب شولنا لو نروي حفشة وكل يوروبا أب كنت شيء 4 كم تقدم مزمون بشولن تخيلوا يرو مودا تاور شمونتي تخيلوا يرو أب كنت شيء 25 دما أب هذا نيزرلاند فكايديو كعلة 20 جعلتهم سلاسان حدن ورحشة مونته بكايد مالتي تدكايد لو بوتا زيادة حبرتها نحر ديرهم توكسونات كلهم حلكم مالتي زي سلطات خمسري ولا لهم زيها تا كانت نشودنيا مزحات قدايم تقلادنتي تفوزز نورو أزمة الجمهور زيها نايدل جميع خمسري ولا لهم تماريا كله بملو أبو تشافو هاجر ناي بانديرا اللغة مالتي زيوم بلجيوم زيوم نرويج قال 50 كمان عرفت الجو زينا ناي نيزرلندا زيها كلكم سنين عرفت ساعة زي 204 ميزانية ولا بسيطة تريو تدخلهم معرفة ديت على اللغة مالتي زي الطلياني زعمت زمو نيجرمنت سلازي بوحد يوم تطبق على لهم وحداتهم بمنصب ما حدا رجل بصحتنا لنا مالتي اليوم عودات ناي مدرخ كاب قداماي ساشال ساي إيراس أفوكي سو قداماي تعويتو أرون أبزون ناي بيرج تقارن تزعملو ناي 34 كيلومتر أكايدو اليومون عودات ناي تخلأي بشل مالتي إزغاء أيانا حاولا أتشم ناي شلمات هذا مالتي نعود دما لك عمتي أغير دوها مدرسة لنا عمتي نحل عود ناي إثرا شامبيون بحرقويدو ما كان إثرا دلا طايقوا نحنا ون كومو جرمانا بشلمو مالتي لنا التي قدام يستحوتنا يا رب إذا حدا خاطرنا كان يشن عود مالتي زغلا بنزي ولا نحاجي بزي إذا أكل مثلا نحجي سلا ليلا أتى محبر أكمل كنا تطلع بزي محبر حبيراون أنت عايز صراحة تقل أو اشتعدي تخنا برد مثل محافشة زبريتي ما قندي تارجت يقني اللي تورد هذا اللي مزيت استحتمت على زيا لوميها توديها محتم 56 زلوا ناي قال 10 زخونو توادر تقدم بشكلتا على متي علوا من المطابز زي تقسناين ناي دك استيون ناي كرت علو ناي وحايث ناي سماينشن زيا مصحف مزيت الله تشير يعني واقع 15 يوروين تحسها طعمي رزيني كتبوا تسوى قبل تي أبو قدم يشتي سفن كفانو نقرات الله تقندن اللخوز نبرنا كاب نفسنا يتمق بي
ዝብል ሓደ ተቕስሎ ክሳብ ሕጂ እውን ንሕና ኣስካብ ነብስና እንዳሃለኽና ኢና ተፀቢና ዘለና እምበር ምግቢ ቀረበና ንስለና ሓቀይደ ካልአይቲ ብችግረታ ቀዳማህና እዩ ብችግረታ ናይ ኤርትራ እዩ ትብል ጥቕሲ እውን ኣላ ናይ ትኩስ ሕጂ ዕላም 10 ህቡባት ተቐዳደምቲ ብችግረታ ነበር ኣለና ኣውለ እንተበርክኹም እንታይ ስምዓኩም ድራረይ ተኣውሎ ዝብል ብሕጂ ክመፀካ ተሓዝለይ ተኣውሎ ኣይክእላን ግን ብችግረታኻየ ሓይሊ ሃባየ ብዓጀባ እናበለ ከፃወተኩም እዩ ካሳይ